أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم قېرىنداشلار. بىز بۈگۈن ھەدىس كۆرسەتمىلىرى دەرسىمىزنىڭ 38-دەرسىنى ئوقۇيمىز. دەرسىمىزنىڭ ماۋزۇسى ۋەھىي ھەققىدە بولىدۇ. يەنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە چۈشكەن ۋەھىي ھەققىدە توختىلىمىز. يەنە دەرسىمىزدە مۇھىم تۆت نۇقتىنى ئوتتۇرىغا قويىمىز. بىرىنچىسى، ۋەھىي دېگەن نېمە؟ ئىككىنچىسى، ۋەھىينىڭ چۈشۈشى قانچە خىل شەكىلدە بولغان؟ ئۈچىنچىسى، ۋەھىي قانداق باشلانغان؟ تۆتىنچىسى، ۋەھىي قانچىلىك مۇددەت داۋام قىلغان؟ ئەمدى ۋەھىي، بىرىنچى مەزمۇن، ۋەھىي دېگەن نېمە دېگەندە، ۋەھىي دېگىنىمىز ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا پەيغەمبەرلىرىگە مۇئەييەن مەلۇم بىر شەكىلدە ئۇ پەيغەمبەرنىڭ پەيغەمبەرلىكىنى بىلدۈرۈشى ۋە پەيغەمبەر ئەگىشىدىغان بۇيرۇق ۋە چەكلىمىلەرنى ۋە ھەر خىل خەۋەرلەرنى شۇ پەيغەمبەرگە ئۇقتۇرۇشىنى، بىلدۈرۈشىنى ۋەھىي دەپ ئاتايمىز. ئەمدى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مۇشۇ ۋەھىي ھەققىدە سۈرە نىسانىڭ 163-ئايىتىدە مۇنداق دەيدۇ. أستعيذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أوحينا إليك كما أوحينا إلى نوح والنبيين من بعده وأوحينا إلى إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وعيسى وأيوب ويونس وهارون وسليمان وآتينا داود زبورا. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇكى، ئەي مۇھەممەدۇن ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىز سىزنىڭ ئىنسانلارنى ھەق يولغا چاقىرىشىڭىز ئۈچۈن بىز سىزگە خۇددى سىزدىن ئىلگىرىكى نۇھ ۋە نۇھتىن كېيىنكى پەيغەمبەرلەرگە ۋەھىي قىلغاندەك سىزگىمۇ ۋەھىي قىلدۇق. بىز ئىبراھىم، ئىسمائىل، ئىسھاق، ياقۇپ ۋە ياقۇپ ئەۋلادلىرىدىن كەلگەن پەيغەمبەرلەرگە، ئىسا ۋە ئەييۇب ۋە يۇنۇس ۋە ھارۇن، سۇلايماندىن ئىبارەت پەيغەمبەرلەرگە ۋەھىي قىلدۇق ۋە داۋۇت ئەلەيھىسسالامغا زەبۇرنى بەردۇق، دېدى. يەنى بۇ ئايەتى كەرىمدىن كۆرۈۋېلىشقا بولىدۇكى، مۇھەممەدۇن ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تۇنجى پەيغەمبەر ئەمەس. يەنى پەيغەمبەر مۇھەممەد ئەلەيھىسسالامدىن ئىلگىرىمۇ نۇرغۇن پەيغەمبەرلەر كەلگەن. شۇڭلاشقا مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ پەيغەمبەرلىكىنى يات ساناش، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ پەيغەمبەرلىكىنى ئېتىراپ قىلماسلىق، ئۇ پەقەتلام جاھىللىق، تەرسالىقتىن باشقا ھېچقانداق بىر نەرسە ئەمەس ئۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئىلگىرىكى پەيغەمبەرلەرنى ئېتىراپ قىلىپ، مۇھەممەد ئەلەيھىسسالامنى ئېتىراپ قىلمايدىغان نۇرغۇن ئىنسانلار ھەم مەۋجۇت بولغان. شۇڭا چۈنكى مۇھەممەد ئەلەيھىسسالامغا ۋەھىي قىلىنغان ۋەھىي، ئىلگىرىكى پەيغەمبەرلەرگە ۋەھىي قىلىنغان ۋەھىي شۇ، ئاساس ھەممىسى ئوخشاش. ئىككىنچىسى، بارلىق پەيغەمبەرلەر ئۆزئارا بىر-بىرىنى تەستىقلايدۇ، بىر-بىرىگە مۇۋاپىق كېلىدۇ. ھەممىسىنىڭ چاقىرىدىغان چاقىرىقى شۇ لا ئىلاھە ئىللاللاھتىن ئىبارەت. ئۈچىنچىسى، مۇھەممەد ئەلەيھىسسالام يەنە شۇ ئىلگىرىكى پەيغەمبەرلەرنىڭ قاتارىدىن بولغاچقا، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ دەۋىتى ئىلگىرىكى پەيغەمبەرلەرنىڭ دەۋىتى شۇ. ئۇلارنىڭ ھەممىسىنىڭ ئەخلاقى ئورتاق، ئوخشاش ئەخلاققا ئىگە. ئۇلارنىڭ ھەممىسىنىڭ پەيغەمبەرلىك مەنبەسى بىر، غايىسى ھەم بىر ئىكەنلىكىنى مۇنۇ بۇ ئايەتى كەرىمدىن كۆرۈۋالالايمىز. ئەمدى ۋەھىينىڭ نېمە دېگەن گەپ ئىكەنلىكىنى بىلگەن بولساق، ئىككىنچىسى، ۋەھىي نازىل بولۇش تۈرلىرى. يەنى ۋەھىي قانداق شەكىللەردە، نەچچە خىل شەكىلدە نازىل بولغان دېسە، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا سۈرە شۇرانىڭ 51-ئايىتىدە مۇنداق دەيدۇ. أستعيذ بالله من الشيطان الرجيم. وما كان لبشر أن يكلمه الله إلا وحيا أو من وراء حجاب أو يرسل رسولا فيوحي بإذنه ما يشاء إنه علي حكيم. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بىر ئىنسانغا، بىر ئادەمگە، يەنى بىر پەيغەمبەرگە ۋەھىي قىلىدىكەن، ئۇنىڭغا ۋەھىينى ئىلھام ئارقىلىق قىلىدۇ ياكى پەردە ئارقىسىدىن ئۇنىڭغا بىۋاسىتە خىتاب قىلىش ئارقىلىق قىلىدۇ ياكى پەيغەمبەر بىر پېرىشتىنى، مالائىكىدىن بىرىنى، جىبرىئىل ئەلەيھىسسالامغا ئوخشاش مالائىكىدىن بىرىنى ئەۋەتىش بىلەن ۋەھىي، ئۆزى خالىغانلارنى ئۆزىنىڭ ئىزنى بىلەن ۋەھىي قىلىدۇ ئۇ پېرىشتە. يەنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىدىن ئالىي، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچى زات. يەنى بۇ ئايەتى كەرىمىدىن كۆرۈۋالىمىزكى، ۋەھىي قىلىنىش شەكلى ئۈچ تۈرلۈك بولىدۇ. بىرىنچىسى، ھېچقانداق پەرىشتىمۇ ئەۋەتمەستىن، بىۋاسىتە ئۇنىڭغا ھەم خىتاب قىلماستىن، پەيغەمبەرنىڭ قەلبىگە ۋەھىينى ئىلھام قىلىش. ئىككىنچىسى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ شۇ پەيغەمبەرگە پەرىشتىنىڭ ۋاسىتىسىز، يەنى بىۋاسىتە ئۆزى خىتاب قىلىشى، خۇددى مۇسا ئەلەيھىسسالامغا خىتاب قىلغاندەك، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مىئراجدا خىتاب قىلغاندەك، شۇ بىۋاسىتە خىتاب قىلىش ئارقىلىق ۋەھىي قىلىشى. ئۈچىنچىسى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ شۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مالايىكە، پەرىشتىلەر ئارقىلىق ۋەھىي قىلىشى. مۇشۇ ئۈچ شەكىلدە ۋەھىي قىلىنغان. ئەمدى ۋەھىينىڭ باشلىنىشى قانداق بولغان، ۋەھىي قانداق باشلانغان دېگىنىمىزدە، ۋەھىينىڭ باشلىنىشى ھەققىدە ئائىشە ئۇممۇل مۇئمىنىن رازىياللاھۇ ئەنھادىن رىۋايەت قىلىنغان بىر ھەدىسنى كۆرۈپ ئۆتىمىز. ئائىشە رەزىياللاھۇ ئەنھا دەيدۇكى، رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە باشلانغان ۋەھىينىڭ تۇنجىسى راست چۈش ئىدى. يەنى راست چۈش بىلەن باشلانغان. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر چۈش كۆرمەيتتى. چۈش كۆرسە لېكىن ئۇ چۈش خۇددى تاڭنىڭ نۇرىدەك كېلەتتى، يەنى ۋۇجۇدقا چىقاتتى. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مۇشۇنداق راست چۈش بىلەن ۋەھىي باشلانغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا خالىي بولۇش ياخشى كۆرۈلدى. وحبب إليه الخلاء، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۆزى ياشاۋاتقان ئادەملەرنىڭ ئارىسىدىن، ئۆزى ياشاۋاتقان رايوندىن سەل سىرتقىراق چىقىش، خالىي بولۇش رەسۇلۇللاغا ياخشى كۆرۈلدى-دە، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھىرا غارىدا خالىي بولۇپ، ئىنسانلاردىن ئايرىلىپ تۇرۇپ، بۇ يەردە مەلۇم مۇددەت ئىبادەت بىلەن شۇغۇللاندى. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇ يەردە مەلۇم مۇددەت ئىبادەت بىلەن شۇغۇللانغاندىن كېيىن، يەنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە شۇ ھىرا غارىدا مۇشۇ جىبرىئىل ئەلەيھىسسالامدىن ئىبارەت پەرىشتە كېلىپ، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە «اقرأ يا محمد» دەپ ۋەھىي چۈشتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، «مەن ئوقۇشنى بىلمەيمەن، مەن ياخشى ئوقۇيالمايمەن» دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇكى، مېنى جىبرىئىل ئەلەيھىسسالام مېنى تۇتۇپ، ئۇنى مېنى قاتتىق سىقتى. ئۇ سىقىش مەندىن ئەڭ يۇقىرى دەرىجىگە يەتتىكى، ھەتتا نەپسىم توختاپ قالغىلى قوپۇتقان دەرىجىگە يەتتى. ئاندىن كېيىن مېنى قويۇۋېتىپ، يەنە ئوقۇغىن دېدى. مەن يەنە ئوقۇشنى ياخشى بىلمەيمەن، ئوقۇيالمايمەن دېگەندە، يەنە مېنى تۇتۇپ، يەنە مېنى ئىككىنچى قېتىم سىقتى. شۇنداق ئېغىر دەرىجىگە يەتتى سىقىش. ئاندىن يەنە مېنى قويۇپ بەردى. ئاندىن كېيىن يەنە ئوقۇ دەپتى. مەن ئوقۇشنى بىلمەيمەن دېسەم، ئۈچىنچى قېتىمدا مېنى قاتتىق سىقتى. يەنە بىرىنچى، ئىككىنچى قېتىمدەك ئېغىر دەرىجىدە مېنى سىققاندىن كېيىن مېنى قويۇۋەتتى. ئاندىن كېيىن «اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق، اقرأ وربك الأكرم، الذي علم بالقلم، علم الإنسان ما لم يعلم» دېگەن سۈرە ئەلەقنىڭ مانا بەش ئايىتى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە نازىل بولدى. يەنى سەن ياراتقان پەرۋەردىگارىڭنىڭ ئىسمى بىلەن ئوقۇغىن. ئۇ زات سېنى لەختە قاندىن ياراتتى. سەن ئوقۇغىن، سېنىڭ رەببىڭ كەرەملىكتۇر. ئۇ زات قەلەم بىلەن يېزىشنى ئۆگەتتى. ئۇ زات ئىنسانغا بىلمىگەن نەرسىنى ئۆگەتتى، دېگەن بۇ بەش ئايەتى كەرىم رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە تۇنجى نازىل قىلىنغان قۇرئانى كەرىمنىڭ ئايىتى بولۇپ چۈشتى. ئاندىن كېيىن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مانا مۇشۇ بەش ئايەت چۈشكەندىن كېيىن، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئائىلىسىگە ناھايىتى يۈرەكلىرى ساغان ھالەتتە ئائىلىسىگە قايتىپ، خەدىچە رازىياللاھۇ ئەنھانىڭ قېشىغا كىردى. خەدىچە رازىياللاھۇ ئەنھانىڭ قېشىغا كىرىپ دېدىكى، مېنى يۆگەپ قويۇڭلار، زەممىلۇنى، زەممىلۇنى، مېنى يۆگەپ قويۇڭلار دېدى-دە، شۇنىڭ بىلەن ئائىلىدىكىلەر رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى يۆگەپ قويدى. رەسۇلۇللادىن قورقۇنچ كەتكەندىن كېيىن، رەسۇلۇللا خەدىچە رازىياللاھۇ ئەنھاغا دېدىكى، ئەي خەدىچە، ماڭا نېمە ئىش بولاپ كېتە؟ دەپ بولغان ئەھۋاللارنى، كۆرگەن ئەھۋاللارنى خەدىچە رازىياللاھۇ ئەنھاغا خەۋەر قىلدى. خەدىچە رەزىياللاھۇ ئەنھاغا خەۋەر قىلىپ دېدىكى، مەن ئۆزۈمدىن سەل ئەندىشە قىلىپ قالدىم دېگەندە، خەدىچە رەزىياللاھۇ ئەنھا دېدى، كەللا، ھەرگىز ئۇنداق بولمايدۇ. سەن ئۆزۈڭدىن ئەندىشە قىلما. خۇشال بولغىنكى، ئاللاھ بىلەن قەسەم، سېنى ئاللاھ ھەرگىز رەسۋا قىلمايدۇ. ئاللاھ بىلەن قەسەم، سەن، چۈنكى نېمىشقا ئاللاھ سېنى رەسۋا قىلمايدۇ دېسەڭ، چۈنكى سەن ئۇرۇق تۇغقانچىلىق مۇناسىۋەتنى ياخشى تۇتىسەن. يەنى سىلە رەھمى ئۇلايسەن. ۋە تەسدۇقۇل ھەدىسە، سەن راست سۆزلەيسەن. ۋە ئېغىرچىلىقلارنى ئۆز ئۈستۈڭگە ئالىسەن. يوقسۇللارنىڭ ھاجىتىدىن چىقىسەن. مېھمانلارنى مېھمان قىلىسەن، يەنى ئۇلارنى، مېھمانلارنى كۈتۈۋالىسەن. ھەققە قارىتا ياردەم بېرىسەن. سەندە مۇشۇنداق ئېسىل خىسلەت، سۈپەتلەر بار. شۇڭا سېنى ئاللاھ ھەرگىز رەسۋا قىلمايدۇ، دەپ خەدىچە رەزىياللاھۇ ئەنھا رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مۇشۇنداق دېدى. ئۇنىڭدىن كېيىن خەدىچە رەزىياللاھۇ ئەنھا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ئېلىپ، تاغىسىنىڭ ئوغلى ۋەرەقەت ئىبن نەۋفەلنىڭ قېشىغا ئېلىپ باردى. چۈنكى ۋەرەقەت ئىبن نەۋفەل شۇ ناسارا دىنىدا ئىدى شۇ ۋاقىتتا. يەنى ناسارا دىنىدا ئىنجىل ئۆزگەرتىلىپ كەتمىگەن ھالەتتە شۇ ناسارا دىنىغا ئېتىقاد قىلغان بىر ئادەم ئىدى. ئۇ ناسارا دىنىدا بولۇپ، مۇشۇ ئىنجىلدىن مۇشۇ ئەرەبچە نۇرغۇن كىتابلارنى يازاتتى. يەنى بۇ ئىبرانىي يېزىقىدا بولغان ئىنجىلنى ئەرەبچە تىلى بىلەن ئىپادىلەيتتى. ئۇ شۇ چاغدا رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قېشىغا بارغان چاغدا ناھايىتى قېرىپ قالغان، كۆزى كۆرمەس بولۇپ قالغان بىر ئادەم ئىدى. ئۇنىڭغا خەدىچە رەزىياللاھۇ ئەنھا دېدىكى، ئەي تاغامنىڭ ئوغلى، سەن مۇشۇ قېرىندىشىڭنىڭ ئوغلىغا بىر قۇلاق سالغىن، دەپ رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ گېپىنى بىر تىڭشىساڭ دېگەندە، ۋەرەقە نەۋپەل دېدىكى، ئەي قېرىندىشىمنىڭ ئوغلى، نېمىنى كۆرۈۋاتىسەن؟ ئەھۋالىڭ نېمە؟ ماڭا بىر خەۋەر قىلغىن، دېدى. چۈنكى بۇ يەردە ئۇ ۋەرەقە نەۋپەل خەدىچە رەزىياللاھۇ ئەنھا بىلەن تاغىسىنىڭ ئوغلى بولسا، رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەنمۇ ھەم ئۇرۇق تۇغقانچىلىق مۇناسىۋىتى بولىدۇ. چۈنكى رەسۇلۇللاھنىڭ تاغىسى قۇسەيدە بۇلارنىڭ نەسىبى تۇتۇشىدۇ. رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بولغان ئەھۋاللارنى ۋەرەقە نەۋفەلگە خەۋەر قىلغاندىن كېيىن، ۋەرەقە نەۋفەل رەسۇلۇللاھقا دېدىكى، ھازا ئەننامۇسۇللەزى ئۇنزىلە ئەلا مۇسا ئەلەيھىسسالام. يەنى مانا مۇشۇ ساڭا بولغان ئەھۋال مۇسا ئەلەيھىسسالامغا نازىل قىلىنغان ۋەھيى مانا مۇشۇ. يەنى بۇ ساڭا كەلگىنى جىبرىئىل ئەلەيھىسسالام دېدى. بۇ يەردە نامۇستىن جىبرىئىل ئەلەيھىسسالام ساھىبۇس سىر مەقسەت قىلىنغان. دەپ، كاشكى مەن مۇشۇ مۇددەتتە، يەنى ساڭا مۇشۇ ۋەھىي كەلگەن مۇددەتتە ياش بولغان بولسامچۇ. كاشكى مەن سېنىڭ قەۋمىڭ سېنى چىقىرىۋاتقان چاغدا مۇشۇ ھايات بولغان بولسامچۇ دېگەندە، رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، تېخى مېنىڭ قەۋمىم مېنى چىقىرىۋاتامتۇ دېگەندە، ۋەرەقە نەۋپەل دېدىكى، شۇنداق. سەن ئېلىپ كەلگەن بۇ ۋەھىينى بىر ئادەم ئېلىپ كەلمىدى، ئېلىپ كەلسە لېكىن ھەممىسى قەۋمى تەرىپىدىن دۈشمەن تۇتۇلدى دېگەن. يەنى بۇ ھەقىقەتنى ئېلىپ كەلگەن ھەر قانداق ئادەم دۈشمەن تۇتۇلۇپ كەلدى. ئەگەر سېنىڭ مۇشۇ كۈنلىرىڭ مېنى تاپسا، يەنى مۇشۇ ساڭا ۋەھىي چۈشكەن، قەۋمىڭ سېنى ئىنكار قىلغان مۇشۇ كۈنلەردە مەن ھايات بولسام، مەن ساڭا كۈچلۈك ھالەتتە ياردەم بېرىمەن، دەپ ۋەرەقە نەۋفەل مانا رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بۇ خەۋەرلەرنى بەردى. يەنى بۇنىڭدىن مۇشۇ ۋەھىينىڭ باشلىنىش ئەھۋالى مانا مۇشۇنداق بولغان. ئەمدى بۇ ھەدىسلاردىن كۆرۈۋالىمىزكى، مۇشۇ دىننىڭ، بۇ دىن يولىدا كەلگەن، مۇشۇ دىننىڭ ھەقىقەتنى يەتكۈزگەن ھەر قانداق ئادەمگە ئېغىر مۇسىبەتلەرنىڭ كېلىشى بۇ بىر ھەقىقەت ئىكەنلىكىنى كۆرۈۋالالايمىز. ئەمدى يەنە شۇ بۇ ھەدىسلاردىن بىز ئالىدىغان مۇھىم مەزمۇنلار، پايدىلار، پەيغەمبەرلەرنىڭ چۈشى ئىلاھىي ۋەھىي ئىكەنلىكىنى كۆرۈۋالالايمىز. ئىككىنچىسى، رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە نازىل قىلىنغان تۇنجى ۋەھىي راست چۈش. ئۈچىنچىسى، رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە نازىل قىلىنغان تۇنجى ئايەت سۈرە ئەلەقنىڭ بېشىدىكى بەش ئايەت. يەنە بىرسى، ئىبادەتلەردە كىشىلەردىن خالىي بولۇش، ئايرىم خالىي جايلاردا ئىبادەت قىلىشنىڭ ناھايىتى ياخشى، مۇستەھەپ ئىكەنلىكىنى كۆرۈۋالالايمىز. چۈنكى يالغۇز خالىي جايدا ئىبادەت قىلىش، تەپەككۇر، قەلبى دۇنيا ئىشلاردىن پارىغ ھالەتتە تەپەككۇر قىلىشقا، ئويلىنىشقا، ئاللاھنىڭ قۇدرەتلىرىنى ئويلىنىشقا ياردەم بېرىدۇ. بەشىنچىسى، قورققان ئادەم تىنچلانغان قەدەر سوئال سورالماسلىقى لازىم ئىكەنلىكىنى ھەم بۇ ھەدىستىن كۆرۈۋالالايمىز. چۈنكى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سەل قورقۇپ ئائىلىسىگە بارغاندا مەلۇم مۇددەت تىنچلىنىپ بولغۇچە ھېچقانداق سوئال سورالمىغان. ئالتىنچىسى، ئېسىل ئەخلاقلار يامانلىقلاردىن ساقلاپ قالىدۇ. ئېسىل ئەخلاق ئىنساننى ھەر خىل يامانلىققا گىرىپتار بولۇشتىن، بىر ئېغىر مۇسىبەتلەرگە ئۇچراشتىن ياخشى ئەخلاق ساقلاپ قالىدىغانلىقىنى كۆرۈۋالالايمىز. مەسىلەن، ئۇرۇق تۇغقانچىلىقنى ئۇلاشقا ئوخشاش، مۇشۇنداق مېھمانلارنى كۈتۈۋېلىشقا ئوخشاش، ھەققە ياردەم بېرىشكە ئوخشاش، يوقسۇللارنىڭ ئېھتىياجىنى قامداشقا ئوخشاش. بۇ ئېسىل ئەخلاقلار ئىنساننى مۇشۇ يامان ھالەتلەرگە چۈشۈپ قېلىشتىن، يامان مۇسىبەتلەرگە گىرىپتار بولۇشتىن سالامەت بولۇشىغا سەۋەب بولغان ئىشلاردىن ئىكەنلىكىنى كۆرۈۋالالايمىز. يەتتىنچىسى، يەنى مۇشۇنداق قورقۇنچ يەتكەن ئادەمگە تەسەللى بېرىش، ئۇنىڭ قەلبىنى خاتىرجەم قىلىش لازىم ئىكەنلىكىنى ھەم بۇ ھەدىستىن كۆرۈۋالالايمىز. يەنە بىرسى، سەككىزىنچىسى، بۇ ھەدىستىن خەدىچە رازىياللاھۇ ئەنھانىڭ پەزىلىتىنى، ناھايىتى زېرەك ئىكەنلىكىنى، ئۇنىڭ ناھايىتى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە يېقىندىن ياردەمدە بولغانلىقىنى كۆرۈۋالالايمىز. ئەمدى بۇنىڭدىن يەنە كۆرۈۋېلىشقا بولىدۇكى، دىن ئىشىدا بىر ئادەمنىڭ ئالىم بولۇشى ياكى ئالىملارنىڭ ئۆزىنىڭ خىزمىتىدە، بولۇپمۇ دىنىي ئالىملارنىڭ ئۆزىنىڭ خىزمىتىنى داۋام قىلىشى، جارى قىلىشى، ئۇنى ئەمەلىيەتتە بىر خىزمەت قىلىشى ئۈچۈن، يەنە ئۇنىڭ ئارقىسىدا ئۇنى قوللايدىغان بىر ئائىلىسىنىڭ بولۇشى ئىنتايىن مۇھىم ئىكەنلىكىنى ھەم كۆرۈۋالالايمىز. تۆتىنچى مەزمۇنىمىز دەرسىمىزدىن ۋەھىينىڭ داۋام قىلىش مۇددىتى قانچە بولغان؟ يەنى رەسۇلۇللاغا ۋەھىي باشلاندى. بۇ ۋەھىي قاچان، يەنى قانچىلىك مۇددەت داۋام قىلغان دېگىنىمىزدە، ئابدۇللا ئىبنى ئابباس رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان بىر ھەدىسنى كۆرۈپ ئۆتىمىز. ئابدۇللا ئىبنى ئابباس رازىياللاھۇ ئەنھۇ دەيدۇكى، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىدە 13 يىل ۋەھىي قىلىنىپ تۇرغان. يەنى رەسۇلۇللاغا مەككىدە 13 يىل ۋەھىي چۈشكەن. مەدىنىدە 10 يىل ۋەھىي چۈشكەن بولۇپ، رەسۇلۇللا 63 ياشتا ۋاپات تاپقان، دېدى. ئابدۇللا ئىبن ئابباستىن بايان قىلغان يەنە بىر ھەدىستە ئابدۇللا ئىبن ئابباس دەيدۇكى، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم 40 ياشتا رەسۇلۇللاغا ۋەھىي نازىل بولغان. رەسۇلۇللا مەككىدە 13 يىل تۇرغان، ئاندىن كېيىن ھىجرەت قىلىشقا بۇيرۇق قىلىنغان، مەدىنىگە ھىجرەت قىلىپ، مەدىنىدە 10 يىل تۇرغان، 10 يىل ۋەھىي چۈشۈپ داۋاملاشقان، رەسۇلۇللا 63 ياشتا ۋاپات تاپقان، دېدى. يەنى بۇنىڭدىن كۆرۈۋالالايمىزكى، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ۋەھىي مۇددىتى 23 يىل بولغان. رەسۇلۇللا 40 ياشتا پەيغەمبەر بولغان، يەنى مىلادىي 610-يىلى پەيغەمبەر بولغان، 23 يىل ۋەھىي داۋاملاشقانلىقىنى بۇ ھەدىسلاردىن كۆرۈۋالالايمىز. بۈگۈنكى دەرسىمىزدە شۇڭا مۇھىم مەزمۇنلار ۋەھىينىڭ چۈشىنىش، يەنى ۋەھىي دېگەن نېمە؟ ۋەھىي قانداق شەكىللەر؟ ئىككىنچىسى، ۋەھىينىڭ چۈشۈش تۈرلىرى، يەنى قانداق شەكىللەردە چۈشتى؟ ۋەھىي قانداق باشلاندى؟ ۋەھىي، رەسۇلۇللاغا چۈشكەن ۋەھىي قانچە يىل داۋام قىلغانلىقىنى بۈگۈنكى دەرسلەردىن ئالاھىدە ئۆگىنىۋالالايمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.